السلام علیکم دوستوں، پاک رین نیوز کے ساتھ میں ہوں محمد امجد۔ آج جو میں آپ کو یہ دکھانے والا ہوں، جو رپورٹ آپ دکھانے والا ہوں، یہ جو آپ ویڈیو دیکھ رہے ہیں اس وقت دیکھ سکتے ہیں، یہ مشین، یہ دیکھیں، یہ بالکل شارٹ کٹ چھوٹی سی مشین ہے، تو ٹریکٹر لگا کر یہ ساتھ یہ چلا رہے ہیں۔ یہ جو اوپر جو ٹرالی فل لوڈ ہے، یہ ہے مکئی کی جو فصل ہوتی ہے۔ بما جو آگے سٹا جو چھلی جسے ہم کہتے ہیں، وہ ساتھ ہے، ساتھ اس کے سمیت جو ہے وہ اس کو جناب وہ مشین میں ڈال رہے ہیں، اور آگے وہ بالکل بریک وہ کترا سا بن کے وہ ڈھیر لگتا جا رہا ہے۔ تو یہ اس کی تفصیلات میں آگے ان سے پوچھتے ہیں، یہ جو بنا رہے ہیں کہ وہ یہ اس کا کیا کریں گے، اس کا کیا فائدہ ہوتا ہے، کیا نفع کریں گے۔ تو اس سے پہلے آپ دیکھ سکتے تھے، پہلے جناب وہ ٹوکے والی مشین ہے، وہ گھروں میں ہاتھ سے، پھر آہستہ آہستہ دن بہ دن یہ بالکل شارٹ کٹ چھوٹی سی مشین آپ دیکھ سکتے ہیں یہ ویڈیو میں، اور یہ فٹافٹ جناب ایسے اندر وہ ٹرالی میں یہ جو پٹھے وغیرہ ہوتے ہیں یہ اندر رکھتے جو ہے وہ بالکل کترا بناتی ہے، بالکل بریک ہے۔ تو آگے وہ ہم ان سے بات کرتے ہیں، ان سے انٹرویو لیتے ہیں، تو یہ پھر آگے وہ بتائیں گے اس مشین کے حوالے سے، یا یہ جو بنا رہے ہیں یہ کترا سا، اس کا کیا کریں گے، کیسے کریں گے، تو یہ ہم ان سے پوچھتے ہیں، تو یہ وہ خود بتائیں گے، تو ان سے ہم بات کرتے ہیں۔ ਹਾਂਜੀ ਭਾਅ ਜੀ ਨਾ ਕੀ ਇਹ ਕੀ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਇਹਦਾ ਕਰਨ ਦਾ ਕੀ ਮਕਸਦ ਹੈਗਾ, ਇਹ ਕੀ ਚੀਜ਼ ਹੈਗੀ ਆ? ਇਹ ਭਾਅ ਜੀ ਹੈਗੀ ਮੱਕੀ। ਉੱਚੀ ਬੋਲੋ ਜ਼ਰਾ। ਇਹ ਹੈਗੀ ਮੱਕੀ। ਅੱਛਾ। ਇਹ ਦੁਕਾਨ ਤੋਂ ਲੈਂਦਾ ਪੂਰਾ ਟਰਾਲਾ। ਅੱਛਾ। ਇੱਥੇ ਬਣੇ ਮਸ਼ੀਨ ਲਾਈ ਹੋਈ ਹੈ ਟੋਕਾ, ਇਹਨੂੰ ਥ੍ਰੈਸ਼ਰ ਕਹਿ ਥ੍ਰੈਸ਼ਰ ਕਹਿ ਲੋਕ ਟੋਕਾ ਵੀ ਕਹਿ ਲੈਂਦੇ ਨੇ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜਾਨ ਮਾਲ ਹੋ ਜਾਏਗਾ, ਸਾਰੀ ਛਲੀਆਂ ਚੁਲੀਆਂ ਵਿੱਚ ਹੈਗੀਆਂ। ਇੱਥੇ ਬਣੇਗੀ ਦਾਲ, ਇਹ ਦਾਲਾਂ ਦਾ ਤਿਆਰ ਹੋਵੇ ਚਾਰਾ, ਇਹ 40 ਵਾਰ ਡੰਗਰਾਂ ਪਾਵਾਂਗੇ, ਇਹਦੇ ਡੰਗਰ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਦਿੰਦੇ ਨੇ ਖੁਰਾਕ ਪਾਣੀ ਦੀ ਡੰਗਰਾਂ ਦੀ। ਇਹ ਖੁਸ਼ ਖੁਰਾਕ ਹੈ, ਤੂੜੀ ਦਾ ਇਸਤੇਮਾਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਹ ਵੰਡਾ ਵੀ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਵਾ, ਤੂੜੀ ਦਾ ਵੀ ਇਸਤੇਮਾਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਇਹਦੇ ਛਲੀਆਂ ਚੁਲੀਆਂ ਅੱਜ ਵਿੱਚ ਇਹਦੇ ਹੋਰ ਚੀਜ਼ਾਂ, ਇਹ ਸੀਰਾ ਇਸਤੇਮਾਲ ਇਹਦੇ ਹੋਏਗਾ, ਇਹ ਤੂੜੀ ਪਾਵਾਂਗੇ, ਇਹ ਮੁਕੰਮਲ ਇੱਕ ਵੰਡਾ ਤਿਆਰ ਹੋ ਜਾਏਗਾ ਡੰਗਰਾਂ ਵਾਸਤੇ। ਡੰਗਰ ਖਾਣਗੇ, ਇੰਚਾਂ ਦਾ ਦਲਾ ਉਹ ਜ਼ਿਆਦਾ ਦੇਣਗੇ, ਪਰ ਡੰਗਰ ਤਾਕਤਵਰ ਹੋਣਗੇ।